شروع میکنیم. امام مالک ابن انس رحمت الله علیه حکایت میارد که حضرت میگد شب خواب بودم. خودی همین امام مالک ابن انس میگوید در خواب میگد یک شخصیت را دیدم، به صورت یک شخصیت بود. میگد از او سوال کردم تو کی هستی؟ حضرت میگد در جواب گفت من ملک الموت هستم. با شنیدنی میگد نام ملک الموت لرزه در وجود من پیدا شد و از او پرسان کردم مادامی که تو ملک الموت باشی، من امام مالک ابن انس هستم، از عمر من چند باقی مانده است؟ امام مالک میگد ملک الموت میگد چیزی از سخن بر من نگفت، فقط میگد دستچه میگه بلند کرد، همین رقم 5 را بر من نشان داد، اشاره 5 کرد و همین میگد من از خواب بیدار شدم. بیدار شدم میگد در تعجب ماندم، این اشاره ملک الموتی که بر 5 اشاره کرد، این 5 روز باشد، این 5 هفته باشد، این 5 ماه باشد، این 5 سال باشد. حضرت میگد از بس که ابن سیرین که تعبیر خواب میکرد در او زمانها که زنده بود، یک مکتوب میگد با او ارسال کردم و این خواب خدا بر او حکایت کردم. جواب آمد امام مالک این خوابی که تو دیدی و آن ملک الموت که تو دیدی این حق است، اون ملک الموت بود و آن 5 که بر تو اشاره کرد، اون 5 روز، 5 هفته، 5 ماه و 5 سال نشان نمیدهد، بلکه این 5 معنای آیتی هست که ملک الموت بر تو یک درس داد که این 5 چیزی هست که در قرآن موجود است، در پاره 29 از قرآن موجود است که این 5 چیز را بغیر خدا گفت ملک الموت کسی نمیداند. این اشاره ملک الموت به سوی تو بوده ای امام. این 5 چیز چی بود؟ و این آیت میگد ابن سیرین در مکتوب به ابن انس، مالک ابن انس ارسال کرد که خداوند در قرآن میگوید اعوذ بالله من الشیطان الرجیم ان الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الارحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي ارض تموت. صدق الله العظیم. این 5 چیزی که الحال از آیت بر شما خواندم اینا چی معنا دارن؟ ان الله عنده علم الساعه، ملک الموت اون 5 انگشتی که بر مالک ابن انس نشان داد این بود که یکم قیامت بجز خدا کسی نمیداند که ساعتش کی است، کی قیامت می شود، این خدا میداند. ان الله عنده علم الساعه و ینزل الغیث، باران به فایده انسان میریزد یا به ضرر انسان میریزد، این خدا میداند. و یعلم ما فی الارحام، سیومش در شکم بی مادر اون فرزندی که هست بدبخت است یا نیکبخت، این خدا میداند. و چهارم چیزی که این آیت میگوید این است و ما تدری نفس ماذا تکسب غدا، فرزند آدم نمیداند که پگاه به سر او انسان چی آمدنی است. او انسان در مصیبت میزند یا در خرسندی، در قید حیات است یا در قید ممات، این خدا میداند. پنجم چیزی که این آیت دلالتی میکند این است و ما تدری نفس به ای ارض تموت. فرزند آدم نمیداند که در کدام سرزمین جان او قبض کرده می شود. این پنج چیزی بود ملک الموت به مالک ابن انس اشاره کردند. مقصد من از این قصه و از این آیت چی هست؟ پدرای عزتمند، برادرانی که همه ما و شما را مرگ انتظار است، در گریبان همه ما و شما کشال است، آویزان است، فقط منتظر است که کدام وقت از جانب خدا امر می شود که قبض کن، همینش انتظاری است. و ما و شما نمیدانیم که آیا تا فردا زنده هستیم یا نه. ما و شما نمیدانیم که تا جمعه دیگر در این مکانی که ما و شما نشسته هستیم اینجا دا کی میشیند؟ آیا من میشینم یا شخص دیگر میشیند؟ آیا زنده هستم یا نه؟ این را خدا میداند. از این خاطر این عمری که سرمایه عمر حیات ما و شماست، اینا به قدرش برسیم. چندین غم مال و حسرت دنیا چیست؟ عمر خیام میگوید چندین غم مال و حسرت دنیا چیست؟ هرگیز دیدی کسی که جاوید بزیست؟ این چند نفس در تن تو عاریتی است، با عاریتی عاریتی باید زیست. این نفس هایی که در وجود شماست، میگد عمر خیام، اینا عاریت هستند. عاریت چی رو میگن؟ من یک همسایه را، یک بیل است، یک تبر است، میتم و بر او مهلت میتم که فردا بیل یا تبر مرا پس بگردان. این عاریت میگویند. یعنی این جانی که در وجود ما و شماست، ایرا خداوند عاریت داد است که فردا من میگیرمش، این ابدی در بدن تو نمیستد. از این خاطر چندین غم مال حسرت دنیا چیست؟ چرا ما و شما غم دنیا ما میخوریم، غم فرزند میخوریم، از سحر بیدار میشیم غم پول، غم مثال استراحت معیشت ما میخوریم، لکن غم حیاتی که ساعتش رفته است غمی را نمیخوریم. ما نمیدانیم که این امیدی که سحر کردیم برای دسترس کردن مال دنیا، آیا اون مال به دست ما میرسد یا نه، ایش غمش نمیخوریم. بیا خدا رحمت کنه سعدی را، بیا ای که عمرت به 70 رفت، مگر خفته بودی که برباد رفت. ای انسانی که عمرت به 20 به 30 تا 70 رسید است، بیدار شو، میگه که برباد رفته سی، ساعتهای تو همه به غفلت گذشته سی. ز 50 دیرم 5 اگر کم شود، دلت ریشی سر پنجه غم شود. چو 50 سالت برون شد ز دست، غنیمت شمر 5 روزی که هست. از 50 سومت 5 سومش کم شود، تلخکف میشه کو میگه در اندوه میغلطی، غمگین میشه که 5 سومی من از دست من رفت. این 50 سال عمر رفته است، این دیگر بر پول خریدن میشود و این بازگشت هم ندارد. برای دل تو نمیسوزد، برای بیهوده رفتن این دل تو نمیسوزد. اگر مرده مسکین زبان داشتی، حضرت در آخر میگوید اگر مرده مسکین زبان داشتی، با فریاد و زاری فغان داشتی. اگر مرده وقتی میمرد، وقتی که میگد انسانها در نظر میکند، حیات بیهوده ما و شما را وقتی میبیند، میگد اگر زبان میداشت با تمام آواز فغان میکرد که شما به قدر عمر خود برسید. لیکن صد افسوس که دیگر عمر ما و شما عمر دوباره نیست. اینا فراموش نکنین. خدا در قرآن ما و شما را تذکر میدهد، ولا یؤخر الله نفسا اذا جاء اجلها والله خبیر بما تعملون. وقتی بنده میگوید خدایا مرا یک بار دیگر زنده بگردان، مرا کم تر دیگر مهلت عمر ما دراز کن، من بنده صالح میشم، من بر یاد تو میشم، من در فکر تو میشم. لیکن خدا چی میگد؟ ولا یؤخر الله نفسا اذا جاء اجلها. خدا میگد هرگز ای بنده دیگر بازگشت برای تو نیست. هر وقتا اجل تو بالای تو آمد دیگر بازگشت نداری. والله خبیر بما تعملون. خدا میدانست که تو کدام عمل در دنیا انجام میتی. دیگر این بازگشتی تو، افسوسی تو در دنیا بر تو فایده داشت، در اینجا دیگر بازگشت و افسوس کاری ندارد دیگر. از این خاطر پیش از آنی که افسوس میخوریم، پیش از آنی که پشت دست میگزیم، اینها را ما و شما کاری کنیم که در دنیا افسوس شو بخوریم و در دنیا پشت دست بگزیم. برای چی مثال امروز از من نمازی با جماعت ترک شد؟ برای چی امروز حق بندگی خدا را من نکردم؟ اینا را ما و شما در دنیا افسوس شو بخوریم، نه در قیامت و نه در گور. پیش از همه آمد به زمین آدم و حوا. پیش از همه آمد به زمین آدم و حوا. کو یوسف و یعقوب، کجا شد زلیخا؟ کو خسرو و شیرین وطن کرده به صحرا؟ کو لیلی و مجنون، کجا وامیق عذرا؟ از جور فلک چاکی گریبان همه رفتند. البته همه رفتند و ما و شما در نوبت ایستادگی هستیم. از این خاطر فراموش نکنیم چگونه ای که رسول اکرم هر روز در یاد مرگ بودند، ما و شما در یاد مرگ بسیارتر باشیم. فراموش نکنیم. انشاءالله اگر ما و شما فراموش نکنیم، عاقبت ما و شما نیک می شود. بهترین بنده، هوشیارترین بنده همون بنده ای هست که فقط در یاد مرگ هست. البته این موعظه چگونه ای که جمعه پیشین ذکر کردیم، باز چند جمعه دیگر میتواند که به خود بگیرد، به خود مغلوب بگرداند. لیکن فکر میکنیم که همینش البته کفایت کننده هست برای آدمی با عقل، برای آدمی با فهم، برای آدمی که ایمان کافی دارد، انشاءالله همینش کفایت کننده هست. الحال توجه میکنیم به سوالهایی که از جانب برادرای ما و شما شیدن و منتظر شنیدن این سوال و جواب دارند. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم داملای عزیز. ما یک گروه جوانان از امر معروف هایی که شما میگویید بسیار منت داریم. خدا عمر شما را دراز کند. ما کسیته های شما را در خانه با یک جایگی تماشا میکنیم و لذت میبریم. داملا یک سوال دارم. در محله ما یک شخص است. ما وقتی که از شما و امر معروف به او میرسانیم، او علم دنیا دارد. میگوید همه این افسانه است و صلی الله علیه و سلم را تحقیر میکند. آیا ما او را دشنام دهیم یا نه؟ اولا در این سوال ها و در شنیدن این سخن ها ما تعجب نکنیم. این جای تعجب شم نیست. میگویند که در هر جایی که یک محمدی باشد یک ابولهب هست. در هر جایی که امت اسلام باشد در پهلوش یک یهودی هست. این جای تعجب نیست. رسول اکرم که معجزه عیان داشتند، ظاهر به مردم معجزه را نشان میدادند، باورش نمیکردند. امروز ایکو کور است، علم دنیا ندارد. اگر علم دنیا میداشت او به قدر اسلام و به قدر رسول اکرم میرسید، لکن در علم دنیاش هم نقص است. علم دنیادار بسیار است. ما طرفدار همو بندگان هستیم که علم دنیا دارند و علم آخرت دارند. ما علم دنیا را تحقیر نمیکنیم. ما خود طرفدار هستیم و تمام جوانها را میگم تا علم دنیا را اگر شما نگیرین، شما با علم اسلام کم آشنا میشین. اول انسان باید علم دنیا را پخته بگیرد، بعدا البته چی در برابر این به علم اسلام چنگ بزند. من دوست میدارم که فرزندهای مسلمان همه ما و شما духтур бошанд, инженер бошанд, коргари мисол суд ва прокурор ва милиса ва КГБ ва дигар идораҳое ки ҳаст, дар ҳамаи онҳо фарзанди мусулмон кор кунад, мусалмон бошад, ин барои мо ва шумо шараф аст. Лекин ин бародаре ки бо ӯ аз амри маъруф ва наҳи мункар мерасонад, албатта ман бар шумо як бор дар бораи амри маъруф ва наҳи аз мункар гуфта будам ки шумо амри маъруф ва наҳи аз мункарро дар пеши ҳар одам зоир накунед. Хабар аз илми дин кун аҳли динро, макори тухм ҳар шӯра заминро. Бидонад ташна қадри косаи об, надонад кӯр қадри нури маҳтоб. Охи аз илми амри маъруф ва наҳи мункар касеро хабар бидем ки ӯ бар ислом ошно бошад, ӯ дӯстдори пайғамбар бошад, ӯ ташна бошад. Кӯр, одами кӯр қадри нури маҳтоба аз куҷо медонад? Ба онҳо шумо ҳеҷ вақт амри маъруф ва наҳи аз мункар накунед то вақте ки худо агар ӯро ҳидоят накунад. Лекин дар масъалаи дашном додани ӯ ман бар шумо як ҳадисе мегӯм. Расули акрам мегӯяд: иза раайтум алмутавозиина фатаваззаъу лаҳум ва иза раайтум алмутакаббирина фатакаббару алайҳим. Вақте ки шумо мебинед як инсоне ки хеле тавозӯъ дорад, хеле шикастагӣ дорад, хеле шуморо эҳтиром мекунад, шумо ҳам, гуфт пайғамбар, ӯро эҳтиром кунед, шумо ҳам ӯро эъзоз кунед, шумо ҳам ӯро иззат бибахшед, шумо ба ӯ гапҳои хуб бигед. Лекин вақте мебинед як одами такаббуре ки қуръони шуморо дашном метад, як одами такаббуреро мебинед ки пайғамбари шуморо дашном метад, домлои шуморо дашном метад, масҷиди шуморо дашном метад, шумо бевосита ӯро дашном битед. Он такаббурии ӯ и чӣ такаббурист? Ба чӣ такаббурӣ мекунад? Садафсӯс, садафсӯс ки ӯ кас чанг бар китобҳои исломӣ назадааст то ки бибинад ки ислом чӣ гуна як дини меҳрубон аст, як дине аст ки сар ба сар насиҳат дорад. Расули акрам ман як рӯз дар инҷа дар боби такаббуриш, рӯзи чоршанбе буд, валлоҳу аълам, баъдои аср мо ба мардум доим суҳбат дорем. Як нармии ҳазрата бугум. Ҳазрат офтоби ҳам и дунё буданд, офтоби ӯ дунё ҳам ҳастанд. Ҳазрат Худованд дар Қуръон чунон мадҳи кардааст, чунон таърифи кардааст, дигар забони мо лол аст. Рӯзе мегӯяд як ҷанге бояд омода мешуд. Сарлашкари ин ҷанг Расули акрам буд. Пеш аз оне ки муҳорибаро бо ин мисли ин душмани Худо вақте ки агар сар мекард, мегӯяд сафҳоро рост мекард пайғамбар, сафҳоро рост мекарданд. Барои ҳамин аст ки мо доим таъкид мекунем сафҳои шумо рост бошад. Саф агар рост бошад, дили ҳамаи мо шумо рост мешавад. Расули акрам сафҳоро рост карданд ва дар даст мегӯяд як тиёқе доштанд ки ба ӯ тиёқ мегӯяд ҳар одама мегӯяд пас мекард, пеш мекард, пеш ист, пас ист гуфта бо ҳамун тиёқ мегӯяд раҳнамоӣ мекард. Ба ногоҳ мегӯяд як саҳобае, як одами оддие мегӯяд аз байн мегӯяд ба овоз баланд кард, гуфт: пайғамбари Худо, ту дар шиками ман, гуфт, ба он чӯбе ки дар даст дорӣ дар шиками ман задӣ, шиками ман озор ёфт. Расули акрам гуфт: чӣ кор кунам? Гуфт: ман ҳам мехоҳам ки ҳамон чӯи даст дар дорӣ, ҳамон чӯбе ки дар даст дорӣ, бо ҳамон чӯби ту дар шиками ту бизанам. Расули акрам бин, одаме ки Худованд мегӯяд: ин аллазина юбоиъунака иннама юбоиъуна Аллоҳ. Касе ки Муҳаммада пайрав мешавад, касе ки дар Муҳаммад байъат мекунад, ҳамчунон аст ки байъати дар Худо кардааст. ҳамта зод тиёқа мегад ҳамун чӯба дар дасти ҳамун саҳоба дод ки мегад аз ҳар ҷониб овоз шид. Абубакр аз як ҷониб, Умар аз як ҷониб. Эй дӯсти Худо, ин кора накун, ин пайғамбар аст. Лекин Расули Акрам бошад чӣ мегуфт? Мегуфт дар назди Худо ҳамаи мо як ҳастем. Ва чӯба мегад дароз кард бар ин саҳоба ва гуфт ки қасди худта бигир. Мегад он саҳоба чӣ гуфт? Гуфт дар ҳолате ки чӯба ба ҷониби ман дароз карде пайғамбар, ин шикамби ман лич буд, шикамби худта лич кун. Расули Акрам мегад шикамша лич кардан ва ин чӯба мега ин саҳоба гирифт. Ҳама мунтазир аст ки чӯб дар шиками пайғамбар зада мешавад, локин ин саҳобаи пайғамбара матлабаш дигар чиз буд. Мега ба зону зад ва чеҳраи худша мега дар шиками пайғамбари Худо мемолид ва буса мекард ва гуфт ки пайғамбари Худо, ман имшаб хоб дидам ки дар ин ҷиҳод ман ба шаҳодат мерасам. Аз ин хотир ман хостам ки охирон мулоқоти ман бар ту ҳамин хел сурат бигирад ва ин чеҳрае ки дар шиками ту ман мемолам, медонам ки ин чеҳрара дигар оташи дӯзах кор надорад. Аз ин хотир ман ин амала бар ту кардам. Матлаби ма чи аст? Матлаби ма ин аст ки як оддитарин аскари пайғамбари Худо қасд аз пайғамбари Худо мегирад, лекин пайғамбари Худо бар ӯ тайёр аст. Тайёр аст ки оддитарин аскари оддитарин уммати ӯ аз Расули Акрам чикор кунад? Қасд бигирад. Яъне Расули Акрам такаббурӣ надоштанд. Аз ин хотир ҳар касе ки дар куҷое ки агар аз мардуми мо ва шумо дар паҳлӯи мо ва шумо Қуръона дашном метад, пайғамбара дашном метад, мо ҳам ҳақ дорем ки ӯро чӣ дашноме ки метад дар ҷавобаш дашном битем. Эҳтиром нисбати одами хуб мекунем мо. Худованд дар Қуръон чӣ мегӯяд? Вағлуз алайҳим.